أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون قل أرأيتم ما أنزل الله لكم من رزق فجعلتم منه حراما وحلالا قل الله أذن لكم أم على الله تفترون وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة إن الله لذو فضل على الناس ولكن أكثرهم لا يشكرون وما تكون في شأن وما تتلو منه من قرآن ولا تعملون من عمل إلا كنا عليكم شهودا إذ تفيضون فيه وما يعزب عن ربك من مثقال ذرة في الأرض ولا في السماء ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم ولا يحزنك قولهم إن العزة لله جميعا هو السميع العليم شكراً Jazakillahu khairal jaza. Kagina kami ito, mga pagano mga Bangsamoro na na siyata no sa kano musabaka tano last yan mana na sukat musabaka no mga soldo, mga watano ang mga hafiza, mga lagang sa Quran. Bago tano bunang sunya ang musabaka na na ipakilala ko na sa kanu so mga hakam tanu sa kanu niya ba musabaka sa so, mga judges tanu aden
pat ka tatano judges nanduso pagkadabang nilan adwa ka tao banguluanan ni al-hafiza al-mugyaza Fahmi Abdul Majid as kanin iraisa president o nabaluzna luzna do tahkim si Ustada Fahmi Abdul Majid na siya kanin nakapasad sa mahad rayhana li tahil al-hafizat sa kanimbun dun mambu ipagampaganayan ababay nakalangag sa Quran siya sa entire Pilipinas. Ikadua judge tanu, hakam tanu na si Al-Hafiwa Al-Mugyaza Zahira Makakwa Rajab siya umsakay nakapasad sa Mahad Ar-Rayhana Litahil Al-Hafiwat sa Marawi City Nyanin na igyazamba niya na riwayat Hafs An-Asim. Ikatulo na katulo judges tanu na si Hanan Kamama Dianang tu baka ginanto na kinidenominatia. Si Al-Hafiza Hanan Dianang na nakaduas kani nakaigyaza kay kaysa na siya sa kani bapa ni na si Sheikh Bukhari Kamama Yahya kaginabantu judges tanu kaginanto musabakan mga mama. Ikadua kinaigyaza ni naludan sa Madinat al-Munawwara. Ikapat, judge tanu na si Al-Hafiza Nur Haida Angeles, bangagi mamaskan sa Kuliyatul Quran wa Sunnah. Ikalima na si Al-Hafiza Halima Ahmad, siya kan nakapasa sa Marawi City bun. Sayanin na takhasus na kuliyatu tarbiya wa dirasat al-islamiya. Ikapat na si Al-Hafiza Furna Salam Alik al-mutakharija bi Ma'had Rayhan al-Tahli al-Hafizat bi Madinat al-Marawi. Kagina kami ito, nanantun ba sa mga ngalan o mga judges tanong sa kanya ba amusabaka? Bago tanong bunan sa niya amusabaka na tawagan tanong sa Raisa no Luznat at Tahkim kandu ni makapayad sa kita no so panun iukid kap jazz nilan sa kanu mga mutasabikat kagina kami ito na napagtawagan tanu si Al-Hafiza Fahmiya Abdul Majid Ustada. بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي أكرمنا بكتابه المنزل وشرفنا بنبيه المرسل أحمده على ما والانا من مننه وخصنا به من جزيل نعمه حمدا كثيرا طيبا مباركا فيه وأشهد أن لا إله إلا الله الذي أضاء بالقرآن القلوب وجعله بابا للتطهير من الذنوب وأشهد أن سيدنا ونبينا محمدا رسول الله سيد من قرأ القرآن وأقرأه نبي الرحمة ومبلغ الحكمة وشفيع الأمة صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا السلام عليكم ورحمة الله وبركاته بالي سغنا نما كبايك دانو بلومان سو pangitaban tanu sa kanunyaba akabamusabakatanu So mga pangitaban tanu na may tubumbas na nakinagtanuan to ang mga pangitaban o mga mama kaginang apita amin mo sabaka. O guide na ibarimayin tanubo. Paganayan siya na soal abambatian no wata na talo timambo. Talo ka soal, bali subajekan lun na lima timan. Paganayan lun na asyak
wattaraddud au tuwatulu suqutuha. Sunyaba na nalimban suwata sadas kanin mapamandu. Nagaganin mapatiulin suntu analimbananin nadas kanin kabadinginu kari atus soal. Baliyaga kulang salkanin adaraja na rubu'u daraja yanin maanana 1/4. Ikadua na su tambi. Su tambi na nalimban suwata ugaid na daning katukawi na nabadingan skanin o mga judge. Bali, amay kamay to ba na yaga kulang salkanin na nisfo daraja. 1/2 siya kano sa timan a number. Ikatalo na al-fatah. Pamanalimban suwata kadinin ng gatanudan na dalundan salkanin o judge. Ugaid na bago mabatya salkanin suntu analimbananin na matambih munas kanin sa makadua. Pamakadini mong katanudan, natupang ba kabatian din o jad suntu adining katanudan. Ikatalo ay kapat din na su tajuwid. Bali tajuwidan niya na limatiman inadalam lun, paganayan lun su makharijul huruf, ikadua su sifatul huruf, ikatalo su al-ahkam at tajuwidiya, ikapat su ahkamul mad, ikalima su al-waqfu wal-ibtida. Ikalima na su husnul ada. Mapia ikinabatia na wata, mapia ikinadundu-tundu kuswaranin na bajeka nami lubas ganin. Ngintu, mapia bun ikinabatianin. Bale, di tanu dengge pakalan dun, karimain binyasal kita no, nakinagtanu deng kaginamapita, siya kanu mga mama ame musabako. Wa syukran, wassalamu alaikum warahmatullahi wabarakatuh. Wena na todem baso kinapaya jakanu ukit aka penggereja kanu mga mutasabikat. Gele nami i nukusamian ya so Director General no Madaris Education nang sa mga tagapadarin, ahlan wa sahlan sir. At sa sampul na din kanong mga tagapadaming ka. Barasan ka nun Allah Ta'ala sa kanong ka pabatiko bagilay kanong niya a programa, a programa ng agama Islam. Kagina kami ito, nana bago tanong bunang suniya masaba ka, natawagan tanong sa mga ngalan ng mga matasabikot. Ikaisa a pagkuntis, mga babae sa kaunya ba gay niya ba oras na su contestant abun sa Marawi City si Najma Walid, ikadua na su contestant abun sa Cotabato City si Zahira Lucas, ikatlo na ganat sa Lano del Sur District 2 si Norhisa Sulaiman, ikapat na bunsa special geographic area sa 60 barangay sa North Cotabato si Tihani Sanday Dungkang, ikalima na bunsa Maguindanao District 1 si Fahima Abdul Abdullah, ikanam na bunsa Lano del Sur District 1 si Ruhaima Jaafar, ikapito na bunsa Maguindanao District 2 si Fairoz Zakaria. Ito ba sa mga mutasabikat tanong sa kanya ba gay? Pito kato siya tanan. Kagina kami ito na na tawagan tanong so paganayan mutasabika contestant bunsa Marawi City mana si Najma Walid.
السؤال الأول سورة آل عمران رقم الآية 192 بسم الله اقرئي قوله تعالى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ أخذ الله ميثاق الذين أوتوا الكتاب لتبيننه للناس ولا تكتمونه وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ لَتُبَيِّنُنَّهُ لِلنَّاسِ وَلَا تَكْتُمُونَهُ فنبذوه وراء ظهورهم واشتروا به ثمنا قليلا فبئس ما يشترون لا تحسبن الذين يفرحون بما أتوا ويحبون أن يحمدوا بما لم يفعلوا فلا تحسبنهم بمفازة من العذاب ولهم عذاب أليم ولله ملك السماوات والأرض والله على كل إن الله على كل شيء قدير ولله ملك السماوات والأرض وهو على كل شيء قدير ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ويتفكرون في خلق السماوات
السَّمَاوَاتِ وَالْأَرْضِ رَبَّنَا مَا خَلَقْتَ هَذَا ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. حسبك. السؤال الثاني. سورة Al-An'am ayat 134. A'udhu billahi minash shaitanir rajim. Innama tu'aduna la'at. Innama tu'aduna la'at. وَمَا أَنْتُمْ بِمُعْجِزِينَ قُلْ يَا قَوْمِ اعْمَلُوا عَلَى مَكَانَتِكُمْ إِنِّي عَامِلٌ فَسَوْفَ تَعْلَمُونَ مَنْ تَكُونُ لَهُ عَاقِبَةُ الدَّارِ إِنَّهُ لا يفلح الظالمون وجعلوا لله مما ذرأ من الحرث والأنعام نصيبا فقالوا هذا لله بزعمهم وهذا لشركائنا فما كان لشركائهم فلا يصل إلى الله وما كان لله فهو يصل إلى شركائهم ساء ما يحكمون وكذلك زين لكثير من المشركين قتل أولادهم شركاؤهم ليردوهم وليلبسوا عليهم دينهم ولو شاء الله ما فعلوه فذرهم وما يفترون. حسبك. السؤال الثالث. سورة الرعد آية 19. أَفَمَنْ يَعْلَمُ أَنَّمَا أُنْزِلَ إِلَيْكَ مِنْ رَبِّكَ الْحَقُّ كَمَنْ هُوَ أَعْمَى أَفَمَنْ يَعْلَمُ أَنَّمَا أُنْزِلَ إِلَيْكَ مِنْ رَبِّكَ الْحَقُّ كَمَنْ هُوَ أَعْمَى إِنَّمَا يَتَذَكَّرُ أُولُو الْأَلْبَابِ الذين يوفون بعهد الله ولا ينقضون الميثاق والذين يصلون ما أمر الله به أن يوصل وَيَخْشَوْنَ رَبَّهُمْ وَيَخَافُونَ سُوءَ الْحِسَابِ
والذين صبروا ابتغاء وجه ربهم وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية ويدرؤون بالحسنة السيئة أولئك لهم عقبى الدار جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم فنعم عقبى الدار والذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك لهم اللعنة ولهم سوء الدار حسبك بارك الله فيك تدم باسي نجم وليد جنات سامراوي سيتي تنود دنو تمامزو كونتستانت جنات سكوتاباتو سيتي مناسي زاهرة لوكاس السؤال الأول سورة طه اقرأي قوله تعالى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فتعالى الله الملك الحق فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك وحيه أعوذ بالله من الشيطان الرجيم فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك وحيه وقل رب زدني علما
ولقد عهدنا إلى آدم من قبل فنسي ولم نجد له عزما وإذ قلنا لل فسجدوا إلا إبليس أبى فقلنا يا آدم إن هذا عدو لك ولزوجك فلا يخرجنكما من الجنة فتشقى إن لك ألا تجوع فيها ولا تعرى وأنك لا تظمأ فيها ولا تضحى فوسوس إليه الشيطان قال يا آدم هل أدلك على شجرة الخلد وملك لا يبلى فأكلا منها فبدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وعصى آدم ربه فغوى حسبك. السؤال الثاني. السؤال الثاني. Suratul Qasas ayat 16. Iqra'i qawlahu ta'ala. Qala rabbi inni zalamtu nafsi faghfirli faghfara lahu. Qala rabbi inni zalamtu nafsi فاغفر لي فغفر له إنه هو الغفور الرحيم قال رب بما أنعمت علي فلن أكون ظهيرا للمجرمين فأصبح في المدينة خائفا يترقب فإذا الذي استنصره بالأمس يستصرخه قال له موسى إنك لغوي مبين فلما بالذي هو عدو لهما قال يا موسى أتريد أن تقتلني كما قتلت نفسا بالأمس إن تريد إلا أن تكون جبارا وما تريد أن تكون من المصلحين وجاء رجل يسعى قال يا موسى وجاء رجل من أهل المدينة يسعى قال يا موسى
وجاء رجل من أقصى المدينة يسعى وجاء رجل من أقصى المدينة يسعى قال يا موسى إن الملأ يأتمرون بك ليقتلوك فاخرج إني لك من الناصحين فخرج منها خائفا يترقب فإذا الذي استنصأ قال رب نجني من القوم الظالمين حسبك السؤال الثالث سورة الدخان اقرأي قوله تعالى آية 40 إن يوم الفصل ميقاتهم أجمعين إن يوم الفصل ميقاتهم أجمعين يوم لا يغني مولى عن مولى شيئا ولا هم ينصرون إلا من رحم الله إنه هو العزيز الرحيم إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ذق إنك أنت العزيز الكريم إن هذا ما كنتم به تمترون إن المتقين في مقام أمين في جنات وعيون يلبسون من سندس متقابلين يلبسون من سندس وإستبرق متقابلين كذلك وزوجناهم بحور عين يدعون فيها بكل فاكهة آمنين حسبك جزاك الله خيرا Tudumba su al-mutasabika al-thaniya aganasa kota Batu City si Zahira Lucas. Again, we are acknowledging the presence of Director General Tahir Jinal, sir, together with Alim Abdul Ghafur Abdul Hamid and also Doc Ismail Abdullah and Asheikh Abdul Qadir Abdul Latif. Welcome. Kagina kami ito na natundukan tanubun so ito a contestant saya makatundog na so ikatalo a contestant tanu aganat sa Lano del Sur District 2 mana si Norhisa Sulaiman. Thank you.
السؤال الأول سورة النساء. اقرأي قوله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي القاعدون من المؤمنين غير أولي الضرر والمجاهدون في سبيل الله بأموالهم وأنفسهم. أعوذ بالله من الشيطان الرجيم. لا يستوي القاعدون من المؤمنين غير أولي الضرر والمجاهدون في سبيل الله بأموالهم وأنفسهم. فضل الله المجاهدين بأموالهم وأنفسهم على القاعدين درجة وكلا وعد الله الحسنى وفضل الله المجاهدين على القاعدين أجرا عظيما درجات منه ومغفرة ورحمة وكان الله غفورا رحيما. إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم قالوا فيما كنتم قالوا كنا مستضعفين في الأرض قالوا ألم تكن أرض الله واسعة فتهاجروا فيها فأولئك مأواهم جهنم وساءت مصيرا. إلا المستضعفين من الرجال والنساء والبلدان لا يستطيعون حيلة ولا يهتدون سبيلا. فأولئك عسى الله أن يعفو عنهم وكان الله عفوا غفورا. حسبك. السؤال الثاني سورة الأعراف آية 160. وقطعناهم اثنتي عشرة أسباطا أمما. وقطعناهم اثنتي عشرة أسباطا أمما وأوحينا إلى موسى إذ استسقاه قومه أن اضرب بعصاك الحجر فانبجست منه اثنتا عشرة عينا قد علم كل أناس مشربهم وظللنا عليهم الغمام وأنزلنا عليهم
والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون وإذ قيل لهم اسكنوا هذه القرية وكلوا منها حيث شئتم وادخلوا وقولوا حطة وادخلوا الباب سجدا نغفر لكم خطيئاتكم سنزيد المحسنين فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأرسلنا حسبك السؤال الثالث سورة النحل آيات 27 اقرأي قوله تعالى ثم يوم القيامة يخزيهم ويقولوا ثم يوم القيامة يخزيهم ويقول أين شركائي الذين كنتم تشاقون فيهم ثم يوم القيامة يخزيهم ويقول أين شركائي الذين كنتم تزعمون ثم يوم القيامة يخزيهم ويقول أين شركائي الذين كنتم تشاقون فيهم ثم يوم القيامة يخزيهم ويقول أين شركائي الذين كنتم تشاقون فيهم ثم يوم القيامة يخزيهم ويقول أين شركائي الذين كنتم تشاقون فيهم قال الذين أوتوا العلم إن الخزي اليوم والسوء على الكافرين الذين تتوفاهم الملائكة ظالمي أنفسهم فألقوا السلم ما كنا نعمل من سوء بلى إن الله عليم بما كنتم تعملون
فادخلوا أبواب جهنم خالدين فيها فبئس مثوى المتكبرين فلبئس مثوى المتكبرين وقيل للذين اتقوا ماذا أنزل ربكم قالوا خيرا للذين أحسنوا في هذه الدنيا حسنة ولدار الآخرة خير ولنعم دار المتقين جنات عدن يدخلونها تجري من تحتها الأنهار لهم فيها ما يشاءون كذلك يجزي الله المتقين بارك الله فيك Tudemba si Norhisa Sulaiman Gansa Lano del Sur District 2. Tunog talong tamawag so ika number 4 a contestant abun sa Special Geographic Area sa 63 barangay sa North Cotabato mana si Tihani Sanday Dungkang. السؤال الأول سورة آل عمران آية 72 اقرأي قوله تعالى وقالت طائفة من أهل الكتاب آمنوا بالذي أنزل على الذين آمنوا وجه النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال الطائفة من أهل الكتاب آمنوا بالذي أنزل على الذين وقال الطائفة من أهل الكتاب آمنوا بالذي أنزل على الذين آمنوا وجه النهار واكفروا آخره لعلهم يعلمون ولا تؤمنوا إلا لمن
ليذكروا آخره لعلهم يرجعون ولا تؤمنوا إلا لمن تبع دينكم قل إن الهدى هدى الله قل إن الهدى هدى الله أن يؤتى أحد مثل ما أوتيتم أو يحاجوكم عند ربكم قل إن الفضل بيد الله يؤتيه من يشاء والله واسع عليم يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم ومن أهل الكتاب من إن تأمنه بقنطار يؤديه إليه ومنهم من إن تأمنه بدينار لا يؤده إليك إلا ما دمت عليه قائما ذلك بأنهم قالوا ليس علينا في الأميين سبيل ويقولون على الله ما لا تعلمون ويقولون على الله الكذب وهم يعلمون حسبك السؤال الثاني سورة الأعراف آية 188 قُلْ لَا أَمْلِكُ لِنَفْسِي نَفْعًا وَلَا ضَرًّا إِلَّا مَا شَاءَ اللَّهُ قُلْ لَا أَمْلِكُ لِنَفْسِي نَفْعًا وَلَا ضَرًّا إِلَّا مَا شَاءَ اللَّهُ ولو كنت أعلم الغيب لاستكثرت من الخير وما مسني السوء إن أنا إلا نذير وبشير لقوم يؤمنون هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن إليها فلما تغشاها حملت حملا خفيفا فمرت به فلما أثقلت دعوا الله ربهما لئن آتيتنا صالحا لنكونن من الصالحين لنكونن من الشاكرين فلما آتاهما صالحا جعلا له شركاء فيما آتاهما
صالحا جعل له شركاء فيما آتاهما فتعالى الله عما يشركون أيشركون ما لا يخلق شيئا وهم يخلقون ولا يستطيعون لهم نصرا ولا أنفسهم ينصرون وإن تدعوهم إلى الهدى لا يتبعوكم سواء عليكم أدعوتموهم أم أنتم صامتون حسبك السؤال الأخير إبراهيم سورة إبراهيم آية 37 ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار بارك الله فيك وجزاك الله خيرا Today we are contestant number 4 Bunsa Special Geographic Area Kaya na kami ito na itundog tanong sa so contestant number 5 Aganat sa Maguindanao District 1, si Fahima Abdullah. السؤال
السؤال الأول سورة الحج آية 24 أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وهدوا إلى الطيب من القول وهدوا إلى صراط الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وهدوا إلى الطيب من القول وهدوا إلى صراط الحميد إن الذين كفروا ويصدون عن سبيل الله والمسجد الحرام الذي جعلناه للناس سواء العاكف فيه والباد ومن يرد فيه بإلحاد بظلم نذقه من عذاب أليم وإذ بوأنا لإبراهيم مكان البيت ألا تشرك بي شيئا وطهر بيتي للطائفين والقائمين والركع السجود وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق ليشهدوا منافع لهم ويذكروا اسم الله في أيام معلومات على ما رزقناهم وَيَذْكُرُ اسْمَ اللَّهِ فِي أَيَّامٍ مَعْلُومَاتٍ عَلَى مَا رَزَقَهُمْ مِنْ بَهِيمَةِ الْأَنْعَامِ فَكُلُوا مِنْهَا وَأَطْعِمُوا الْبَائِسَ الْفَقِيرَ ثُمَّ لْيَقْضُوا تَفَثَهُمْ وَلْيُوفُوا نُذُورَهُمْ وَلْيَطَّوَّفُوا بِالْبَيْتِ الْعَتِيقِ حَسْبُكِ السؤال الثاني يجوه سورة الأحزاب 19 اقرأي قوله تعالى أشحة عليكم فإذا جاء الخوف رأيتهم ينظرون إليك تدور أعينهم بسم الله الرحمن الرحيم أشحة عليكم فإذا جاء الخوف رأيتهم ينظرون
ينظرون إليك تدور أعينهم كالذي يغشى عليه من الموت فإذا ذهب الخوف سلقوكم بألسنة حداد أشحة على الخير أولئك لم يؤمنوا فأحبط الله أعمالهم وكان ذلك على الله يسير وكان الله على كل شيء وكان ذلك على الله يسير وكان ذلك على الله يسيرا وكان ذلك على الله يسيرا يحسبون الأحزاب لم يذهبوا وإن يأتي الأحزاب يودوا لو أنهم بادون في الأعراب يسألون عن أنبائكم ولو كانوا فيكم ما قاتلوا إلا قليلا لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما حسبك السؤال الثالث سورة قاف آية 22 لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد بسم الله الرحمن الرحيم لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد وقال قرينه هذا ما لدي عتيد ألقيا في جهنم كل كفار عنيد مناع للخير معتد مريب الذي جعل مع الله إلها آخر فألقياه في العذاب الشديد قال قرينه ربنا ما أطغيته ولكن كان في ضلال بعيد قال لا تختصموا لدي وقد قدمت إليكم
بالوعيد ما يبدل القول لدي وما أنا بظلام للعبيد يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد وأزلفت الجنة للمتقين غير بعيد هذا ما توعدون لكل أواب حفيظ من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب ادخلوها بسلام ذلك يوم الخلود لهم ما يشاءون فيها ولدينا مزيد بارك الله فيك وجزاك الله خيرا Tudem Basu Contest at number 5 Agahan sa Maguindano District 1 Mana si Fahima Abdullah kaya na kami ito na itunod tanong sa so contestant number 6 ganat sa Lano del Sur, District 1 mana si Ruhayma Jaafar نساء السؤال الأول سورة النساء اقرأي قوله تعالى يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين إن يكن غنيا أو فقيرا فالله أولى بهما ولا تتبعوا فلا تتبعوا الهوى أن تعدلوا وإن تلووا أو تعرضوا فإن الله كان بما تعملون خبيرا يا أيها الذين آمنوا آمنوا بالله ورسوله آمنوا بالله ورسوله والكتاب الذي نزل على رسوله والكتاب الذي أنزل من قبل ومن يكفر
فاكفر بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر فقد ضل ضلالا بعيدا إن الذين آمنوا ثم كفروا ثم آمنوا ثم كفروا ثم ازدادوا كفرا لم يكن الله ليغفر لهم ولا ليهديهم سبيلا بشر المنافقين بأن لهم عذابا أليما حسبك السؤال الثاني سورة يونس آية 10 دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين ولو يعجل الله للناس الشر استعجالهم بالخير لقضي إليهم أجلهم فنذر الذين لا يرجون لقاءنا في طغيانهم يعمهون وإذا مس الإنسان الضر دعانا لجنبه أو قاعدا أو قائما فلما كشفنا عنه ضره مر كأن لم يدعنا من قبل وإذا مس الإنسان الضر دعانا لجنبه أو قاعدا أو قائما فلما كشفنا عنه ضره مر كأن لم يدعنا مر كأن لم يدعنا إلى ضر مسه
كذلك زين للكافرين ما كذلك زين للمسرفين ما كانوا يعملون ولقد كذلك زين للمسرفين ما كانوا يعملون كذلك زين للمسرفين ما كانوا يعملون ولقد أهلكنا القرون من قبلكم لم ما ظلموا وجاءتهم رسلهم بالبينات ولقد أهلكنا القرون من قبلكم لما ظلموا وجاءتهم رسلهم بالبينات فما كانوا ليظلموا وجاءتهم رسلهم بالبينات وما كانوا ليؤمنوا وجاءتهم رسلهم بالبينات وما كانوا ليؤمنوا بما كذب كذلك نجزي الكافرين كذلك نجزي القوم المجرمين كذلك نجزي القوم المجرمين ثم جعلناكم خلائف في الأرض لننظر كيف ثم جعلناكم خلائف في الأرض من بعدهم لننظر كيف تعملون حسبك السؤال الأخيرة سورة النحل آية 123 وآتيناه في الدنيا حسنة وإنه في الآخرة لمن الصالحين وآتيناه في الدنيا حسنة وإنه في الآخرة لمن الصالحين ثم أوحينا إليك أن اتبع ملة إبراهيم حنيفا
وما كان من المشركين إنما جعل السبت على الذين اختلفوا فيه وإن ربك ليحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون أدع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين واصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون إن الله مع الذين اتقوا والذين هم محسنون حسبك جزاك الله خيرا Tudem ba si Ruhayma Jafar aganat sa Lano del Sur, District 1. Kagina kami ito na itong nagtanong sa contestant number 7. Yan ba ipinagkalas kanong mga contestant tanong, kanya ba masaba ka? Ganat sa Maguindano District 2, si Fairoz Zakaria. السؤال الأول اقرأ سورة الأنبياء آية 58 اقرأ قوله تعالى أعوذ بالله من الشيطان الرجيم فجعلهم جذاذا إلا كبيرا لهم لعلهم إليه يرجعون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فجعلهم جذاذا إلا كبيرا لهم لعلهم إليه يرجعون قالوا من فعل هذا بآلهتنا إنه لمن الظالمين قالوا سمعنا فتى Apun, tung. Apun, wasili. Qalu sami'na fatan yadhkuruhum yuqalu lahu Ibrahim. Qalu fa'tu bihi ala a'yunin nasi la'allahum yashhadun. Qalu a'anta fa'altaha
صلاتنا يا إبراهيم قال بل فعله كبيرهم هذا فاسألوهم إن كانوا ينطقون فرجعوا إلى أنفسهم فقالوا إنكم أنتم الظالمون ثم نكسوا على رؤوسهم لقد علمت ما هؤلاء ينطقون قال أفتعبدون من دون الله ما لا ينفعكم شيئا ولا يضركم أفٍّ لكم ولما تعبدون من دون الله أفلا تعقلون حسبك سجد. السؤال الثاني سورة السجدة آية 12 ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم أعوذ بالله من الشيطان الرجيم ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا إنا موقنون ولو شئنا لآتينا كل نفس هداها ولكن حق القول مني لأملأن جهنم من الجنة والناس أجمعين فذوقوا بما نسيتم لقاء يومكم هذا إنا نسيناكم وذوقوا عذاب الخلد بما كنتم تعملون إنما يؤمن بآياتنا الذين إذا ذكروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا يستكبرون تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون حسبك السؤال الثالث سورة القمر آية 7 اقرأي قوله تعالى خش عن أبصارهم يخرجون من الأجداث كأنهم جراد منتشر أعوذ بالله من الشيطان الرجيم خش عن أبصارهم يخرجون من الأجداث كأنهم جراد منتشر مهطعين إلى الداع يقول الكافرون هذا يوم عسر فدعا ربه
كذبت قبلهم قوم نوح فكذبوا عبدنا وقالوا مجنون وازدجر فدعا ربه أني مغلوب فانتصر ففتحنا أبواب السماء بماء منهمر وفجرنا الأرض عيونا فالتقى الماء على أمر قد قدر وحملناه على ذات ألواح ودسر تجري بأعيننا جزاء لمن كان كفر ولقد تركنا آية ولقد تركنا منها آية ولقد تركنا آية ولقد تركناها آية ولقد تركناها آية فهل من مدكر فكيف كان عذابي ونذر ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر كذبت عاد فكيف كان عذابي ونذر إنا أرسلنا عليهم ريحا صرصرا في يوم نحس مستمر تنزع الناس كأنهم أعجاز نخل منقعر جزاك الله خيرا. Ito din ba sa Mandoba no district, Maguindano District 2, ito din lang po ipinakakulimpusan kano mga pamusaba ka, kano niyaba gay. Inshallah na nakatakawan tanu sa resulta nin sa namagato inshallah sa kano closing program tanu. Bangin sukuran nami, so kanuan niya siya sa kaan niya, mimbantay nandun nakikinag sa kanunya musabaka parasan tanu no Allah Taala sa kanu kinabatik tanu sa kanu niya a programa ya meto na so ka pambatya sa kanu kitabo Allah Taala sa siya nakaukit sa kinagontes do bangin sukuran ay mambo so officials o Madaris Education nakadalpa sa kanunya ba kutika, syukran, siabutaman. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.